لاڙڪاڻو صديقي ڪالوني چنا ميلا ۽ هن وقت ڄامشوري جي هوائن مان بهترين شاعر ڀاء عبدالغني جمالي پنهنجي زندگي جي باري ۾ پنهنجا احساس لکي ٿو. ڏک ۽ سک زندگي جو حصو هوندا آهن. مون پنهنجي زندگي ۾ ڏاڍا ڏک ڏٺا آهن راجا ڀاء. سڄي عمر جن سان ڪيم وفائون، بس تن کان مليون جفائون. جمالي تنهائي ۾ ويهي پنهنجي پياري ڀاء مومن سانگي ۽ لياقت عمراڻيء سان پنهنجي دل جا دفتر کولي پنهنجا ڏک ۽ پنهنجا دل جا ارمان اوريندو آهي. پنهنجي سڄڻن جا درد هن ريت ونڊيندو آهيان ته مشتاق جتوئي ۽ مبارڪ مون سان گڏ ويهي مون کي چوندا آهن ته ادا اڄوڪو زمانو ڏاڍو بي وفا ٿي ويو آ. پنهنجي حال تي به ڪجهه رحم ڪر. مون کي پنهنجي دوست اياز علي سانگي مرحوم جون وصيتون ياد اينديون آهن ته هو چوندو هيو ته منهنجا پيارا ڀاء عبدالغني جمالي ايترو مٺو نه ٿي جو مٺائي ڪري ماڻهو کائي نه وڃنئي. اڄ اهي تڪليفون مون کي منهنجي سامهون اچي ويون آهن ته مولا علي جو مون کي هڪ قول ياد اچي ٿو ته. ڏکي ٽائيم ۾ جيڪو ڪم اچي اهو ئي سچو ۽ اهو ئي وفادار آ ۽ اهو ئي اوهان جو پنهنجو آ. ها راجا ڀاء دنيا جو حال ٿو ڏسان ته سوچون ٿا ته پنهنجو رستو ئي مٽائي ڇڏيون. حيدرآباد ۽ ڄامشوري مان ايتريون محبتون ملن ٿيون، سچ پڇين پر پوء به پنهنجو لاڙڪاڻو ايترو ته مٺو آ. استاد منظور علي سخيراڻي ڳايو آ ته ڪانون ڪونجن ڳيرن کي به پنهنجو ملڪ مٺو آ. مون کي پنهنجي ڀاء جاويد احمد جمالي ۽ ضمير حسين جماليء جون پيار محبتون به ياد اينديون آهن. پوء به ويهي پاڻ سوچيندو آهيان ته عبدالغني جمالي ڇا گذريو ڇا گذرندو؟ هتان انسان ڇا کڻي ويندو آهي؟ هر شيء هتي ئي هوندي آهي. هتي ته انسان پنهنجون محبتون ۽ ڳالهيون ڇڏي ويندو آهي، جيڪي صدين تائين ڳائبيون آهن. ڏوهه ڪنهن جو ناهي، منهنجي قسمت اهڙي آ، ڪنهن کي ميار ڏيان. هاڻي عبدالغني جمالي پنهنجي قلم کي روڪي ڇڏ ته سٺو آ. بس يار فتح علي عمراڻي ۽ مظفر جمالي بس اهي ڳالهيون سوچيندو آهيان ته چپ ٿي ويندو آهيان. ڪنهن شاعر جون سٽون آهن ته محبتون ۽ موسمون مٽجيو وڃن اوچتو ئي قربتون گهٽجيو وڃن. محبتون ۽ موسمون مٽجيو وڃن اوچتو ئي قربتون گهٽجيو وڃن. وقت جي ڪاون مٿان اڪثر هلي، عاشقيء جي آرسيء کي بي حسي، نيٺ داغن سان ڪيو ميرو ڇڏي. بي وفائي کاٽ خوابن جو هڻي، ڪونه ٿي پنهنجو ڪٿي پيرو ڇڏي. روز راهن ۾ وڃن نظرون ٿڙيو، درد ڪيئي روح ۾ وچڙيو پون. منظرن تي سوڳ جا پاڇا ڏسي، خيال ڪيئي ذهن ۾ اجڙيو وڃن. هونء ته ٽارين تي ٽڙن ٿا روز گل، پر لڳي ٿو آهي خوشبو دربدر. سرد انهن ۾ ٽڪيل ڪا شام آ. ٽهڪڙن جا ويا ٽٽي آهن اندر. اجنبي انداز هن ماحول جا. روز زخمن جون ڪڙيون لاهيو وجهن. حسرتن جا باغ ڀيلي بي رخيون ننڊ نيڻن جي سڄي ڇاڻيو ڇڏين پر عجب آهي اڃا ڪيڏو اهو اذيتن جي هن ڊگهي سيلاب ۾ دل امنگن جو وطن ڳوليو لهي ڪو جيئڻ جو فن ڳوليو لهي ڀل کڻي ماحول ۾ آ بي حسي پوء به دل کان ڪونه ٿي ٻاهر وڃي. چنڊ جهڙي چاهه جي ڪا روشني، چنڊ جهڙي چاهه جي ڪا روشني.